السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ اساں آپ دوستیں کوں قرآن پاک دی روشنی دے وچوں دل دی بیماری دے اسباب ݙسیسوں، جو دل کیڑھی وجہ توں بیمار تھیندے، دل کمزور تھیندے، اوندی وجوہات، اوندے اسباب کیا ہن۔ قرآن پاک دی روشنی دے وچوں سب توں پہلی ڳالھ اے، دل دی بیماری دے اسباب جیڑھے ہن، پہلا جیڑھا اسباب ہے، او ہے گناہ کرݨا اور ݙوجھا نافرمانی۔ اے لکھیا ہویا سورۃ مطففین، آیت نمبر 14۔ دوستو، ایندے بعد قرآن مجید کوں چھوڑ ݙیوݨا، اے وی دل دی بیماری دا اسباب ہے پیا۔ ایندے بارے سورۃ طٰہٰ 124 اور 125 آیت۔ دنیا دی لالچ، اے وی ہک دل دی بیماری دے اسباب دے وچوں ہک سبب ہے۔ جیڑھے ایندے بارے لکھیا ہویا ہے، او ہے ابو داود 1651 صفحے دے اتے۔ دوستو، 14واں جیڑھا اسباب ہے، او اے ہے ڳاݨے سݨنا، ڳاݨے بجاݨے، اے چیزاں سݨنا، اے وی بیماری دے اسباب دے وچوں ہک سبب ہے۔ اے وی ابو داود کتاب تقریباً 29 صفحے دے اتے اے لکھیا ہویا ہے۔ ایندے بعد پنجواں جیڑھا سبب ہے، برے دوستیں نال ٻہوݨا اور بری مجلس محفل دے اندر ٻہوݨا۔ اے وی ہک اسباب دے وچوں دل دی بیماری دا ہک سبب ہے۔ تے اے لکھیا ہویا ہے صحیح بخاری 2101 صفحے دے اتے، دل دی بیماری دا سبب۔ میرے دوستو، چھیواں جیڑھا سبب ہے، او اے ہے زیادہ کھاوݨا اور زیادہ سݨنا، زیادہ ڳالھ سݨنا کہیں دی، زیادہ کھاوݨا پیوݨا، اور اے وی سبب ہے دل دی بیماری دا۔ اے کتاب شعب الایمان 5705 صفحے دے اتے اے لکھیا ہویا ہے۔ میرے دوستو، ستواں جیڑھا سبب ہے، او اے ہے جو دنیا دیاں ڳالھیں، دنیا دی گفتگو کثرت دے نال کرݨا، کثرت دے نال سݨنا، اے وی ہک سبب ہے دل دی بیماری دا۔ ایندے بارے لکھیا ہویا ہے کتاب ترمذی شریف 2411 صفحے دے اتے۔ تے ایندے بارے ترمذی شریف دے اندر لکھیا ہویا ہے۔ اور اٹھواں جیڑھا سبب ہے دوستو، او ہے عہد شکنی۔ اے کتاب المائدہ صفحہ 13، ایندے اتے لکھیا ہویا ہے۔ اور نواں جیڑھا سبب ہے، او اے ہے جو جیڑھی تساں ڳالھ کر کھڑدو، ہوندے اتے بس قابو تھی ونڄݨا، او جھوٹ ہے یا غلط ہے۔ تے اتھائیں کر اکڑیج ونڄݨا، اوندے بعد اکڑ تے لڑائی شروع کر ݙیوݨا۔ اے وی دل دی بیماری دا ہک سبب ہے۔ اے سورۃ جاثیہ آیت نمبر 23، ایندے اندر لکھیا ہویا ہے۔ تے دوستو، ایندے بعد 10ویں جیڑھی ڳالھ ہے، 10واں جیڑھا سبب ہے دل دی بیماری دا، او ہے جو بدعت۔ ایندے بارے سورۃ الصف 5 آیت اتھاں کر لکھیا ہویا ہے۔ میرے دوستو اور بھائیو، اے 10 اسباب ہن دل دی بیماری دے، اور تہاکوں اساں ݙسائے قرآن پاک دی روشنی دے وچوں۔ تے گزارش ایہو ہے، اگر کہیں دے دل دے اندر ایہو جہیں علامتاں، ایہو جہیں ڳالھیں اگر پاتیاں ہی ویندین، تے لہذا خدا تعالیٰ کیتے انہیں کوں کڈھ چھڑائے، دنیا وی سنور ویسی۔ اور ایں سارے پیغام کوں ݙوجھے دوستیں تک پڄیسو، ساݙے ایں پیغام کوں ݙوجھے دوستیں تک پڄیسو، تاکہ اساں مزید جیڑھی ساݙی ویڈیو ہے دوستیں تک پڄاؤں، اور آل نوٹیفیکیشن وی آن رکھسو۔ دوستو، ٻنہیں دوستیں تک ایں وجہ توں اساں آہدوں جو کیا پتہ تہاکوں تے انہیں ڳالھیں دا پتہ ہوسی پیا، اڳوں تے ٻنہیں دوستیں تک انہیں کوں ایں ڳالھیں دا پتہ نہ ہووے، او وی اپݨے دل دے وچوں یعنی کہ کڈھ سٹیسن۔ اے ہک ساݙے واسطے صدقہ جاریہ ہے، انہیں دی زندگی وی بݨ ویسی۔ او جیڑھے نیک اعمال کریسن، انہیں نیک اعمالیں دے صدقے ساݙے عمل دے اندر وی بلندیاں تھیسن، ساݙے ثواب دے اندر وی اضافہ تھیسی۔ دوستیں کوں ایہا ریکویسٹ، ایہو التماس ہے جو ساݙا چینل شاہد ولاگ 622 کوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن آن رکھسو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے آپ دوستیں تک آسانی دے نال پڄا سکوں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں خوشحال رکھے اور دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔